السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم وإذا أحدهم بالأنثى ظل وجهه مسودا
كظيم صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم یہی آرزو ہے کہ تعلیم قرآن ہو جائے ہر پرچم سے اونچا پرچم اسلام ہو جائے اللہم صل علی محمد وعلا آل محمد صلی اللہ علیہ وسلم حمد و ثنا اللہ مالک العلام ذو الجلال والاکرام واسطے درود و سلام آقا دو جہاں رحمت کائنات پیغمبر رحمت رحمت کل ہادی السبل فخر الرسل میرے اور جناب دے پیارے آقا پیر و مرشد رہبر و رہنما امام الہدا امام الانبیاء سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم واسطے میرے عزیز پیارے پیارے بھائیو ساتھیو دیوقار بزرگو قابل صد احترام میری روحانی ماؤ معززات بہنوں دعا ہے اللہ مالک الملک اپنی رضا رحمت نال میرا تہاڈا ایتھے مل بیٹھنا اس خطبہ جمعہ المبارک والی ببرکت محفل مجلس نو اس فرض دی ادائیگی نو سارے آن دا ایتھے فرض دی ادائیگی واسطے جمع ہو جانا تشریف لے آنا اس عمل نو اللہ اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے تو محترم خطبہ جمعہ جمعۃ المبارک دا جڑا خطبہ ہویا کردا ہے اے مسلمانہ تے فرض ہے طبقے وچوں الگ ہو گئے کہ رخصت کنوں مل گئی کیڑا بندہ رخصت تے جا سکدا ہے اسلام نہ تے فنڈامنٹل لوگاں دا دین ہے تے نہ کوئی شدت پسند تے ٹیررسٹ ٹائپ جڑے لوگ ہوندے نے اسلام نہ انہاں دا دین ہے اسلام بہت ہی میٹھا بڑا ہی نرم بڑا پیارا اور یقین جانو کہ بندہ صحیح دی تلاش اندر لگیا رہندا ہے ہر اچھی چیز ہر چنگا کم ہر صحیح چیز این اسلام ہے ہر اچھائی اسلام اندر پہلے تو موجود ہے ہر برائی ہر گندا کم اسلام نے اودے تو احتیاطی تدابیر دسیاں نے پرہیز دسے نے منع فرمایا کئی چیزاں تو تے لیکن جڑیاں جنیاں وی چنگیاں چیزاں او اسلام اندر موجود نے او عین اسلام نے آقا علیہ الصلات والسلام کول صحابہ سوال کردے نے یا رسول اللہ سب کہہ دیو با آواز بلند صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول جی مل اسم آقا جی گناہ کیے آقا علیہ الصلات والسلام نے فرمایا
ما ہا کا فی صدری کا، جیڑی چیز تینوں تو کام کوئی ایسا کر لوے تینوں کھٹکا لگے، تیرے دل دے اندر کھٹکا لگ جائے، تو بار بار تیرا دل تینوں ملامت کرے، تو پریشان ہوے، تیرا دل تینوں چگاں مارے، اندروں چوباں وجن تینوں کہ یار آ کام ٹھیک نہیں ہویا، اے کام میں چنگا نہیں کیتا، اوہی تے گناہ ہے، جیڑا کام کرنے تو بعد تو اطمینان محسوس کرے، راحت قلب محسوس کرے، تے پھر او چیز او گناہ نہیں ہے، او تے پھر عین اسلام ہی ہوئی نا، پھر اے کہہ سکتے ہو تسی. اس کر کے ہر چنگی چیز اسلام اندر موجود ہے. اگوں بات آ گئی عمل دی، عمل کسے دا زیادہ، کو بہتا تقوی والا، کو زیادہ متقی، او دے زیادہ پروٹوکول، کو گناہگار ہے او دے تے ذرا او دی رسی بھی ٹائٹ کیتی جاندی، انہوں کھچیا بھی جاندا ہے. میرے تواڈے واسطے جڑی چیز ہے وہ اے ہے کہ اکثر لوگاں دے ذہن اندر یہ بات آئی ہوئی جی اے ملا ملانیاں دا دین ہے جی، اے مولویاں دا اسلام ہے، اب مولوی سدھے ہو گئے پوری دنیا سدھی ہو جائے گی، مولوی تہانوں آندے نے نمازاں پڑھو، جمعے پڑھو، او پیارے ہو جڑا ایک جمعہ چھڑدا ہے او دے دل اندر ایک سیاہ رنگ دا دھبا لگ جاندا ہے، او تین جمعے چار چھڑن والا انجے دل کالا کر لیندا اپنا، سیاہ دل نال لگیا پھردا ہے، تاکہ لوگاں دی اصلاح ہوئے، مسائل دی سمجھ آئے، علم و آگاہی، لوگ قرآن و حدیث دے علم تو آگاہ ہون. اللہ اکبر. ایک ساتھی بات کر رہے سی کل بیٹھے ہوئے، کہندا جی ہن جڑے بندے علماء دا طبقہ ہے انہاں لوگاں تے زیادہ مطلب یہ چیزاں عائد ہوندیاں نے، انہاں نوں سانو ذرا انہاں نالوں گھٹ ڈانگ سوٹا ہوئے گا، مطلب سانو انہاں نالوں گھٹ پین گیا. میں کہ گل یہ نہیں، تہانوں زیادہ پین گیا. وہ اس واسطے کہ طالب العلم فریضتن علی کل مسلم، ہر مسلمان تے قرآن و حدیث دا علم حاصل کرنا کی ہے؟ فرض ہے. میں کہا تسی وہ فرض دی، اسی تے چلو فرض دی ادائیگی پوری کیتی، وہ تساں فرض دی ادائیگی تو بھی دور رہے. اس کر کے ڈانگا میں کہا تواڈے مقدر اندر زیادہ آن گیاں، اس بات نو خیال رکھتے ہو گیاں. پیارےو درس و دروس، خطبات جمعہ، اے سارے معاملات اس واسطے ہوندے نے تاکہ بندے نو علم تو آگاہی ہوئے. کوئی ایسا عمل بندہ کر رہا ہے وہ دوران خطاب درس قرآن اندر کسی حضرت صاحب کو، قاری صاحب، حافظ صاحب، علامہ صاحب کو، دوران خطبہ جمعہ وہ تسی سن دے ہو، تواڈی اصلاح ہوندی رہندی ہے، معاملات بہتر ہوندے رہندے نے. ایہو چیز ہے اسلام اندر. اسی معاملات چھڑ دینے ہاں، نمازاں چھڑ دینے ہاں، روزے چھڑ دینے ہاں، جمعے چھڑ دینے، حجاں، زکاتاں، جہاد، تبلیغ، سارے دے سارے معاملے چھڑ کے بہ جانے ہاں. تسی بخشیجے، اسی بھی بخشیج گئے، یہ باتاں غلط نے. اللہ دے قرآن نو پڑھنا پئے گا، آقا علیہ الصلوۃ والسلام دی سنت نو، حضور دی شریعت دا مطالعہ کرنا پئے گا، پھر ہی بہتری آ سکتی ہے، پھر ہی اللہ مینوں تینوں جنت دا وارث بنائے گا. دعا کر اللہ مینوں تینوں دین تے عمل کرنے والا بنا دے. میں دوران خطبہ ایک آیت مبارکہ تلاوت کیتی. اللہ سبحانہ و تعالی نے اپنی پاک کلام اندر ارشاد فرمایا، فرمایا اللہ سبحانہ و تعالی نے فرمایا جی وإذا بشر أحدهم بالأنثى. اللہ کریم نے فرمایا جدوں ایتھے اس بندے دا تذکرہ ہو رہے آئے نا، اج سندیاں جانا ذرا، بہن بیٹی کی عزت عظمت، بہن بیٹی کی عظمت، اسلام نے دھیاں بہنا دا کنج خیال رکھے آئے نا، اینا نو عزتاں اللہ نے کنج عطا فرمائیاں نے نا. اللہ اکبر کبیرہ، سندیاں جانا انہاں عزتاں دا تذکرہ کردا جاواں جیڑیاں اللہ نے قرآن اندر بیان فرمائیاں. آقا علیہ الصلوۃ والسلام نے، میرے نبی دے صحابہ نے، اگوں انہاں دے شاگرداں نے، اماماں محدثاں نے عمل کر کے وکھایا ہے. اللہ اکبر کبیرہ، دھیاں بہناں دی عزت عظمت، بیٹی بہن دی عزت عظمت سندیاں جانا ذرا. اللہ اکبر کبیرہ، فرمایا جدوں انہاں نوں خوشخبری دتی جاندی ہے، انہاں دے وچوں کسے اک نوں خوشخبری دتی جاندی ہے، بشرا احدہم بالانثیٰ، جب
جدوں بیٹی دی خوشخبری دیتی جاندی ہے آکھیا جاندا ہے اللہ نے تینوں بیٹی عطا فرمائی ہے تیرے گھر رب نے تینوں دھی دے چھوڑی ہے نا کوئی آندا آسمان تو رحمتاں دی برکھا آ گئی ہے نا کوئی آندا تیرے گھر چ تے رب دیاں رحمتاں آ گئیاں نے جیڑا بندہ تے موحد ہویا کردا ہے جیڑا مومن ہویا کردا ہے نا جیڑا مسلمان ہویا کردا ہے او جدوں بیٹی دی خوشخبری سندا ہے نا او دے متھے تے ایویں خوشی دے آثار ظاہر ہوندے نے نا او دے ہونٹ ایویں تبسم کردے ہوئے نظر آندے نے او دی خوشی دا ٹھکانا کوئی نہیں ہوندا لیکن او بندہ جیڑا بدبخت ہویا کردا ہے جیڑا شکی ہویا کردا ہے نا اج دے مسلماناں دے اندر ہو جے گندے بندے وی موجود نے نا جدوں انہاں نو بشرا احدہم بالانسا جدوں انہاں نو دی خوشخبری سنائی جاندی ہے نا فرمایا ظل وجہہ مسودا وہو کظیم فرمایا اس ویلے ہوندا کی زلہ دا مطلب یعنی زلہ اے دا مطلب سایہ ہویا کردا نا زلال مطلب سایہ ہویا کردے نے سایہ ہویا کردا اے یعنی اے دے تو مراد سیاہی مراد اے سیا سائے دی فرمایا کہ او دا چہرہ کالا ہو جاندا اے نا او دے رنگ پھک ہونا شروع ہو جاندے نے ایک رنگ آندا اے دوسرا جاندا اے نا اللہ اکبر جویں کو بہت بری نے خبر سن لئی اے وجہہ مسودا وہو کظیم فرمایا ایدا چہرہ ایویں دے متھے تے سلوٹاں پیندیاں نے نا متھے تے شکماں دے نے تریوڑیاں پیندیاں نے انج بجھیا بجھیا گندا گندا جے منہ بنا کر کے بھیڑا تے کالا تے گندا منہ بنا کر کے سائڈ تے ہو جاندا اے نا یعنی اینوں بیٹی چنگی نہیں لگدی بیٹی دی خوشخبری اینوں اچھی نہیں لگی اللہ اکبر کبیرا اے گندے بندے دا تذکرہ ہویا اے نا کہ جنوں دھیاں چنگیاں نہیں لگدیاں اللہ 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 ذرا توجہ فرما دا جانا اے ہو جیاں مثالاں سنن درائیاں اج نام کی اے مسلمانہ والے نام نے نا نام مسلمانہ والے ابن فلاں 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 دادیوں پردادیوں جدی پشتی مسلمان چلدا ہویا رہیا اے نا کئی واقعات پڑھن اندر آئے لاہور دا ایک واقعہ بیٹی ہوئی ہے نا گیا سدا ہسپتال دے اندر جا کر کے تیزاب اپنی بیوی نو وی پلا چھوڑیا اپنی بیٹی نو وی پلا چھوڑیا اے او اے نا زل وجہہ مسودا اے او لوگ نے نا جنہاں نو دھیاں بہناں چنگیاں نہیں لگدیاں اللہ اکبر کسے نو پتا چلیا میری بیوی اپنے پیمیکیاں دے گئی ہوئی ماپیاں دے گئی ہوئی ہے نا اوتے پتا چلیا دھی جم لئی ہے نا اللہ اللہ اوتے طلاقاں بھیج چھوڑیاں نے اگر کو بچی بچے دا رب دی طرفوں خیر دی امید ہوئی ہے نا آکھیا جاندا اے اگر بیٹی جمی تے تینوں طلاق اے دھی جم لئی تے میرے گھر دے اندر نظر نہ آوی نا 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 ویریا نا او جنے تینوں جمیا ہووی تے دھی اے کسے دی ہاں ہاں تینوں جمن والی وی دھی نا اللہ اکبر کبیرہ تیری ماں وی تے کسے دی دھی نا سب تو پہلے اپنی ماں دا گلا گھٹ اگر تینوں بیٹیاں بہناں چنگیاں نہیں لگدیاں اللہ اکبر اللہ اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اللہ سبحانہ و تعالی نے میری تیری اماں جان امی امی پیاری امی حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ ماں خدیجہ الکبریٰ دے بطن وچوں اللہ نے بیٹے وی عطا فرمائے تے بیٹیاں وی عطا فرمائیاں اللہ اکبر اللہ اللہ بیٹے رب کولوں منگنے نے نا کیونکہ نبی وی رب کولوں بیٹے منگدے رہے اولیاء وی رب کولوں بیٹے منگدے رہے پیغمبر وی رب کولوں بیٹیاں دے سوال کردے رہے ہن اللہ جو چاہوے او دی جو مرضی ہوے تینوں عطا
کر دے تینوں دے فیصلے تے سرے تسلیم خم کرنا چاہیے او دے فیصلے تے چوں چران نہیں ہونی چاہیے بلکہ خوشی دا اظہار ہونا چاہیے اللہ اکبر اللہ اللہ کیونکہ اللہ ہر عیب تے سبحان ہر عیب تے ہر نقص کولوں پا کے نا اللہ کسے تے ظلم نہیں کر دے کسے دا کوئی بال نکا جیا بچہ لے لین تے تاوی ظلم نہیں کسے نو جوانیوں در بلا لین تاوی ظلم کوئی نہیں ہے نا کسے نو بڑھاپیوں در صد لین تاوی ظلم کوئی نہیں ہے نا اے تے اللہ دیاں حکمتاں نے نا اللہ بیٹے دے دے وے اللہ دھیاں دے دے وے تے دیدیاں رحمتاں ہویا کر دیاں نے اے تے او دی طرف رحمتاں تے برکتاں دا نزول ہویا کر دا اے نا اللہ اکبر اللہ اللہ ذرا توجہ فرما دیا جانا اللہ نے بیٹے بھی عطا فرمائے بیٹے اللہ اپنے کول بلا لے اللہ نے دھیاں بھی عطا فرمائیاں لیکن اللہ دسنا چاہتے نے نا نبی محمد دا کلمہ پڑھنے والے ہو میں تے اپنے نبی نو دھیاں والا بنایا تینوں پہن چنگی نہیں لگ تینوں دھی چنگی نہیں لگ دی اسی تے نبی نو بہنا بیٹیاں والا بنایا جی جان چھڑک دے بہنا بیٹیاں تو میرے آقا صلی اللہ علیہ وسلم اللہ نے سب تو پہلے میرے نبی نو سیدہ خدیجہ الکبریٰ دے بطن وچوں اللہ نے حضرت زینب عطا فرمائیاں رقیہ ام کلثوم و فاطمہ اللہ اکبر کبیرہ میرے نبی دیاں دھیاں اللہ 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 میرے نبی جدو غار حرا تو واپس آئے نے نا میرے نبی سیدہ خدیجہ الکبریٰ نو دسیا انج انج میرے نال واقعہ ہویا خدیجہ میرا کچھ کر مینوں کچھ ہو چلیا ہی نا میں نال ہی بی بی زینب چھوٹیاں جیاں انہاں نو پتہ چلیا ہوئے گا ماں سمجھایا ہوئے گا نا بیٹا اے میری بیٹی زینب اللہ نے تیرے بابے نو نبوت نال ہم کنار فرمایا ہے اللہ نے تیرے بابے نو رسالت عطا فرمائی ہے رسالت پوچھنیاں ہون گیاں ماں رسالت کیڑی چیز دا نام ہے ماں خدیجہ سکھاندیاں ہون گیاں بیٹی زینب اللہ دے نال کسے نو شریک نہیں کریدا ہن رسالت تیرے بابے تے آ گئی ہے نا تے کلمہ انہاں دا پڑھیا جائے گا اگر کلمہ نہیں پڑھیں گی بھویں نبی دی بیٹی دی تے تینوں جنت نہیں ملے گی نا بی بی جی چھوٹی جی نال ہی کلمہ پڑھدیاں ہون گیاں نا اللہ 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 اے میرے نبی دی وڈی بیٹی سیدہ زینب بول ذرا رضی اللہ تعالی عنہا سیدہ زینب معاملات انج دے ہوئے اختصار نال وچوں وچوں بیان کردا جاواں اللہ اکبر میرے نبی باخر جاندے لوکاں نو اللہ دی توحید سناندے ایک اللہ دی طرف بلاندے لیکن لو لوگ میرے آقا نو پتھر مار دے میرے آقا علیہ الصلوۃ والسلام لہو لہانو کر کے حضور گھر واپس لوٹ دے میرے نبی دی بیٹی زینب رضی اللہ تعالی عنہ حضرت زینب جلدی نال اگے ہو کر کے بابے نو پکڑ دیاں بٹھان دیاں حضور دے جڑے جوتے مبارکہ میرے نبی دے نعلین پاک نال خون انہاں دے اندر جمیا خوندا چپک جاندے بی بی جی گرم پانی کر کر کے انہاں نو جوتیاں نو پیراں نالوں الگ کر دیاں زخماں تے ایویں مرہم رکھ دیاں زخماں تے پھائے رکھ دیاں نالے کہندی بابا جی تسی انہاں نو ایہو جیاں گلاں کیوں کر دیو جڑے لوگ تہانوں پتھر مار دے نے اگر کوئی زیادہ ایہو جیاں باتاں حکم ربی سانوں سنا لیا کرو جویں بابا جی آکھیا کرو گے انجے عمل کر کے دکھا دیا کراں اللہ اکبر کبیرہ سن دیا جانا ذرا توجہ نال نانا اللہ دے نبی فرما دے ان کے بیٹیو میں تے کلا تو ہاڈا نبی نہیں میں تے پوری کائنات دا نبی ہاں میں تے ساریاں تک رب دی توحید پوچھاواں پوچھاواں سناواں سناواں مینوں میرے اللہ دا حکم جو آ گیا اے نا اللہ اکبر کبیرہ انج میرے نبی علیہ السلام مکیوں ہجرت کر کے مدینہ طیبہ تشریف لے آئے حضرت بی بی زینب دے طلاق والا مسئلہ آیا میرے نبی نو دھیاں دے حوالے نال ستایا گیا اللہ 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 میرے نبی جدو مدینے آ جاندے نے حضرت زینب بھی آ جاندیاں نے نا
اللہ اکبر اللہ اللہ ادھروں خبر بنا سود نامی بندہ میرے نبی دی بیٹی جدو مکیوں سفر کیتا اللہ اکبر ایویں برچا ماردا خنجر ماردا اے نا او دے نال حمل ضایا ہو جاندا اے اللہ اکبر کبیرہ نالے او خنجر بجیا ہویا حضرت زینب رضی اللہ تعالی عنہا دی وفات دا سبب بنیا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سامنے حبار بن اسود جدو مسلمان کر کے آیا اللہ دے نبی نے اینو علی الاعلان معاف فرما چھوڑیا فرمایا جاؤ لوگو میں اج اپنی دھی دے قاتل نو معاف کرنا میرے نبی نے دھی دے قاتل نو معاف کر دیتا او تیرے گھر جڑیاں دھیاں ہیاں ہون او تیرے گھر جڑیاں بہنا کسے دیاں آ جان تو انہاں دے منہاں تے تھپڑ مارے تو سوٹے مار مار کر کے ایویں ڈنڈے مار مار کر کے ہڈیاں تروڑ دیویں آکھے میرے تو وڈا حاجی کوئی نہیں میرے تو وڈا قاری تے نمازی تے مسلم کوئی نہیں نا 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 دھی دھی جدوں جڑا جم دے دھیاں اونوں پتہ ہوندا ہے کہ دھیاں دے دکھ کی ہویا کردے نے بہنوں دے دکھ کی ہویا کردے نے اللہ اکبر کبیرہ میرے آقا نے فرمایا سی نا اے میری بیٹی میری زینب بیٹی اے میری اتنی پیاری بیٹی ہے نا سب تو افضل بیٹی میری زینب ہے نا کیونکہ اسلام دی خاطر انہیں بڑیاں تکلیفاں اٹھائیاں بڑے دکھ برداشت کیتے میرے نبی روندے نے تے نالے فرماندے نے یا افضل بناتی اے میری بیٹی سب تو افضل ہے نا انہیں اسلام واسطے بڑے دکھ برداشت کیتے بڑیاں تکلیفاں سہیاں نے نا اللہ اکبر کبیرہ میرے نبی نو اللہ نے اسے طریقے دے نال دوسریاں بیٹیاں وی عطا فرمائیاں میرے نبی میرا نبی دھیاں والا میرا نبی بیٹیاں والا میرا نبی بہناں والا بیٹیاں والا اللہ اکبر کبیرہ آ ذرا توجہ فرماتا جا ذرا اللہ اکبر اللہ اللہ اے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا طرز عمل ہے نا میرے حضور دھیاں نال پیار کردے نے دھیاں نال محبت کردے نے نا اللہ دے نبی دھیاں نال اتنا زیادہ پیار کیتا اتنی زیادہ محبت فرمائی ہے نا میرے نبی دنیا فانی تو رحلت فرما جاندے نے نا اللہ اکبر اللہ اللہ حکم ربی آ جاندا ہے وقت اجل آیا ہویا میرے نبی رب دی ملاقات نو چلے جاندے نے نا اللہ اکبر کبیرہ سن دیاں جانا ذرا اللہ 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 ایک مفسر لکھتے رہے نا تفسیر دے اندر اللہ اکبر کہندے نے کہ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ اللہ دے نبی جدوں دنیا فانی چھڑ کر کے چلے جاندے نے سیدہ 6 مہینیاں بعد اللہ اکبر 6 مہینیاں تک زندہ رہیاں لیکن کدی کسی عورت نے سیدہ فاطمہ نو مسکراندیاں نہیں سی ویکھیا ہمیشہ بابے دی یاد دماغ اندر ابو جی کدھر نے ابا جان کدھر نے نا اللہ اکبر انہاں دے تے حاسے ہی ختم ہو گئے انہاں دیاں تے خوشیاں ہی مک گئیاں کیونکہ دیدہ بابے نال پیار بھی بڑا نوکھا ہویا کردا اے نا ایک روز اللہ دے نبی خواب اندر ملے فرمایا میری بیٹی فاطمہ بڑی اداس ہوئی میں محمد کولوں آ جا میں اللہ دیاں جنتاں دے اندر میں اپنی بیٹی دا انتظار کر رہا نا اللہ اکبر اللہ اللہ سن دیاں جانا ذرا بہن بیٹی کی عزت بہن بیٹی کی عظمت میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ جیڑا بندہ دو طرح دیاں روایات آندیاں نے فرمایا جیڑا بندہ دو بیٹیاں دی ایک روایت دے اندر دو بہناں دا تذکرہ آندا اے نا جیڑا دو دھیاں دی یا دو بہناں دی چنگے طریقے نال تربیت کرے انہاں نو چنگا کھواوے چنگا پواوے چنگا پہناوے انہاں نو چنگا پڑھاوے دینی تعلیم و تربیت کر کے انہاں نو انہاں دے گھر ودیاں کر دے وے انہاں نو انہاں دے گھراں دے اندر رخصت کر دے وے انہاں دے نکاح کر دے وے دیندار گھرانے ویکھدیاں ہویاں اللہ اکبر اللہ اللہ میرے آقا نے فرمایا میرے صحابہ کل قیامت والے دنوں بندہ میرے نال انج ہوئے گا وہ بندہ انج اللہ دے نبی انگلیاں نو انج انج فرمان دے فرمایا وہ بندہ میرے نال ایویں ہوئے گا ایویں
جیڑا دو بیٹیاں دی تربیت کرنے والا دو بہناں دی تربیت کرنے والا او میں محمد دے نال ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ چاہنا ہے کہ آقا علیہ الصلوۃ والسلام دا سنگ ساتھ مل جاوے، حضور دی رفاقت مل جائے، حضور دی رقابت مل جائے، اپنی بہناں بیٹیاں نال پیار کیتا کر، انہاں نال محبت کیتا کر۔ اللہ اکبر کبیرہ، اللہ اللہ اللہ، میں اللہ تعالی توجہ فرماتے ہیں جانا، ادھروں غزوہ احد دا میدان سجیا ہویا، میرے نبی دے چچا سیدہ سیدنا جناب حمزہ رضی اللہ تعالی حضرت حمزہ انہاں دی شہادت ہو جاندی ہے نا، میرے نبی آئے ایویں شہادا دیاں شہادا دے جستے خاکیاں دا معائنہ کرنے واسطے آئے، اللہ دے نبی اپنے پیاریاں نوں تکن واسطے ویکھن واسطے آئے۔ میرے آقا جدوں آئے نے نا، ویکھیا اپنے چچا دی لاش نوں، میرے حضور نوں غصہ آ جاندا ہے، اللہ جی میرا شیراں ورگا چاچا، اللہ انہاں نے میرے چاچے نال ایہو جیا سلوک کیتا، اللہ اگر مینوں موقع ملیا میں انہاں دے ستراں دا ایہو جیا حشر کراں گا، میں انہاں دے ستر بندیاں دا ایہو جیا حشر کراں گا۔ اللہ فرمایا نا میرے محمد ایسا نہیں ہو سکتا، ایک دے بدلے اندر ایک کی، اے نہیں اگر تہانوں غصہ آ جائے کو پریشانی دے اندر آ کے اسلام نو پرا کر دے، دین نو پرا کر دے وے تے اپنی مرضی کردا پھر نا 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 سونے ہو، ایک بعد چ میرے نبی نے اے جڑا سی وحشی اللہ دے نبی نے انہوں بھی معاف فرماتا سی۔ اللہ اکبر، بول ذرا سبحان اللہ۔ حضرت میرے نبی علیہ السلام دی، اللہ اکبر کبیرہ، حضرت میرے نبی دی پھپھی حضرت حمزہ دی بہن آ گئیاں، اپنے بیٹے نو بھیجیا جاؤ میرے بھتیجے محمد نو پیغام دیو کہ تہاڈی پھپھی آئی ہے اپنے ویرے حمزہ نو ویکھن واسطے، مینو اندر آنے دی اجازت دیتی جائے۔ اللہ دے نبی نے فرمایا جاؤ زبیر جاؤ، جا کر کے اپنی اما نو آخ چھوڑو انہاں نو آنے دی اجازت نہیں ہے، میرے نبی نالے روئی جا رہے نے نا۔ اللہ اکبر کبیرہ، حضرت بی میرے نبی دی پھپھی دے کول انہاں دے بیٹے پیغام لے کر کے آندے نے امی جان تانوں اجازت نہیں ملی ہے، جناب رسول اللہ اجازت نہیں دیتی، جاؤ بیٹا دوبارہ جاؤ، میں نہ بہنا انج دیاں ہون اسلام دی کنڈ نہیں لگن دیندیاں، آندیاں نے جاؤ تیجے محمد نو دوبارہ جا کر کے بات کہو، مینوں آ جان دین، اگر تیوں نہ دے خیال اندر اے ہوئے گا میں اپنے بھائی حمزہ دی لاش تے آ کر کے بہن کراں گی، میں او دی لاش تے آ کر کے گریبان پھڑاں گی، منہ تے تماچے ماراں گی، اسلام تو باہر والیاں حرکتاں کراں گی۔ نا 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 نا، انج نہیں ہو سکدا، میں تے صرف ویکھنا اے اس گردن کٹی ہوئی نو ویکھنا اے، جیڑی گردن میرے حمزہ ویر نے کٹوا کے پوری کائنات دیاں تمام بہنا دیاں گردنا دے وچوں میری گردن نو اچھا فرما دیتا ہے نا، اچھیاں کر چھوڑے آئے، میں تے ویرے دی کٹی جی ہوئی گردن ویکھنی ہے نا، واہ وین نہیں کر دی۔ میرے نبی نے اجازت فرمائی، بڑے صبر نال آئیاں، آ کر کے جدوں اپنے ویرے نو ویکھیا، میرے نبی فرماندے نے پھپھی ویکھ ایک بہن نو بھائی دے بارے اندر، اللہ اکبر، پھپھی پہچان تیرا ویرا حمزہ کیڑا، اللہ اکبر، حضرت حمزہ دی بہن انج کر کے میرے نبی دی پھپھی انج ویکھ دیاں نے لاشاں، مسلا ہویا ہویا لاش سیانی نہیں جا رہی، انج صرف چھنگلی چیچی باقی ہے نا، اتھوں پکڑ کر کے کہندیاں نے بھتیجا محمد آ میرا ویرا حمزہ ہے نا، یعنی بہنا تے انج پچھان دیاں نے نا، اگر تیری لاش دا مسلا وی کر دیتا جائے تو سیانیاں نہ جا سکے، تیری بہن نو بلوایا جائے وہ تیرے پور پور تے تیرے انگ انگ تو تینو پہچان لے گی، آکھے گی آ میرا ویرا، آ میرے ویرے دی لاش ہے نا۔ حضرت بی بی صفیہ انجی آکھے آگے نا، میں میرا ویر سونا ہے عرض کر رہے ہیں، اے تے اینا پیار کرن، اے تے اینیاں محبتاں کرن، جیاں ہون بہنا ہون، اتنا زیادہ پیار تے اتنی زیادہ محبت، اگوں میرا تیرا پیار
ਯਾਰ ਜੇ ਮੇਰੀ ਤੇਰੀ ਮੁਹੱਬਤ ਹੋਵੇ ਮੈਂ ਤੇ ਤੂੰ ਇਹਨਾਂ ਨੂੰ ਜਹੇਜ਼ ਦੇ ਨਾਮ ਤੇ ਲਾਨਤਾਂ ਨਾਲ ਨਵਾਜ਼ ਕਰਕੇ ਟੋਰ ਦਈਏ ਅਗਰ ਇਹਨਾਂ ਦੀ ਵਿਰਾਸਤ ਦਾ ਹੱਕ ਬਣਦਾ ਏ 10 ਲੱਖ ਰੁਪਿਆ ਮੈਂ ਤੂੰ 1 ਲੱਖ ਦਾ ਜਹੇਜ਼ ਦੇ ਕਰਕੇ ਟੋਰ ਦਿੰਦੀ ਹਾਂ ਵਿਰਾਸਤ ਅੰਦਰ 1 ਕਰੋੜ ਰੁਪਿਆ ਬਣਦਾ ਏ 10-20 ਲੱਖ ਦੇ ਕਰਕੇ ਮਗਰੋਂ ਲਾ ਛੱਡਿਆ ਨਾ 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 ਵੀਰ ਸੋਹਣਿਆ ਨਾ ਇਹ ਸ਼ਰੀਅਤ ਨਹੀਂ ਹੈ ਨਾ ਮੇਰੇ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਬੇਟੀ ਨੂੰ ਵੀ ਉਹਦਾ ਹੱਕ ਦਿਓ ਬਹਿਣ ਨੂੰ ਵੀ ਉਹਦਾ ਹੱਕ ਦਿਓ ਜਹੇਜ਼ ਹੱਕ ਨਹੀਂ ਹੈ ਨਾ ਵਿਰਾਸਤ ਵਿਰਾਸਤ ਵਾਲਾ ਹੱਕ ਇਹਨਾਂ ਬਹਿਣਾਂ ਬੇਟੀਆਂ ਨੂੰ ਮਿਲੇਗਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ ਆਜ਼ਰਾ ਤਵੱਜੋ ਫਰਮਾਉਂਦਾ ਜਾ 1-2 ਮਿਸਾਲਾਂ ਦੇ ਕਰਕੇ ਆਪਣੀ ਬਾਤ ਸਮਝਾਉਂਦਾ ਜਾਵਾਂ ਮੇਰੇ ਤੇਰੇ ਪੁਰ ਰਹਿਮਤ ਪੈਗੰਬਰ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੇ ਕੋਲ ਇੱਕ ਇਹੋ ਜਿਹਾ ਵੀ ਆ ਜਾਂਦਾ ਹੈ ਨਾ ਆ ਕਰਕੇ ਕੀ ਕਹਿੰਦਾ ਵੇਖ ਜਦੋਂ ਕਿਸੇ ਬੇਟੀ ਨੂੰ ਤਕਲੀਫ ਹੋਵੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਮੇਰੇ ਨਬੀ ਉਹਦੀ ਤਕਲੀਫ ਨੂੰ ਆਪਣੀ ਤਕਲੀਫ ਸਮਝਦੇ ਨੇ ਨਾ ਇਧਰੋਂ ਸੈਯਦਾ ਫਾਤਿਮਾ ਇੱਕ ਦਫਾ ਆ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਨਾ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਨਾਲ 2 ਮਰਤਬਾ ਨਾਰਾਜ਼ ਹੋਈਆਂ ਆ ਕਰਕੇ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਬਾਬਾ ਜੀ ਅਲੀ ਦੂਸਰੀ ਸ਼ਾਦੀ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਨੇ ਨਾ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਫਾਤਿਮਾ ਬੇਟਾ ਕਿਹੜੀ ਬਾਤ ਹੈ ਨਾ ਨਹੀਂ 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 ਅਬੂ ਜਾਖਲ ਦੀ ਬੇਟੀ ਨਾਲ ਸ਼ਾਦੀ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦੇ ਨੇ ਇਤਨੀ ਗੱਲ ਕੀਤੀ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ ਨਹੀਂ ਇੰਜ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ ਇੱਕੋ ਛੱਤ ਦੇ ਥੱਲੇ ਰਸੂਲੇ ਖੁਦਾ ਦੀ ਧੀ ਤੇ ਦੁਸ਼ਮਨੇ ਖੁਦਾ ਦੀ ਧੀ ਆਪਸ ਅੰਦਰ ਨਹੀਂ ਰਹਿ ਸਕਦੀਆਂ ਅਲੀ ਨੇ ਦੁਬਾਰਾ ਸ਼ਾਦੀ ਨਹੀਂ ਕੀਤੀ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਇੱਕ ਦਫਾ ਕੋਈ ਮਾਮਲਾ ਹੋਇਆ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਕੋਈ ਗੱਲ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ ਨਾ ਸੈਯਦਾ ਫਾਤਿਮਾ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਨਾਲ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਕਰਕੇ ਬਾਬਾ ਦੇ ਘਰ ਆ ਜਾਂਦੀਆਂ ਅੱਜ ਇੱਥੇ ਵੀ ਬਹਿਣ ਬੇਟੀ ਘਰ ਆਏ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਕੇ ਅਮਲ ਕੀ ਹੁੰਦਾ ਪਾਣ ਵੱਟ ਲੈਂਦੇ ਉਹਦਾ ਆ ਲੈਣ ਦੇ ਇੱਕ ਵਾਰੀ ਭਰਾ ਤੇਰੇ ਘੱਲਦੇ ਪਏ ਆ ਪੁੱਛ ਲੈਂਦੇ ਨੇ ਹੁਣ ਇਸ ਬੰਦੇ ਨੂੰ ਸਾਡੀ ਫੁੱਲਾਂ ਵਰਗੀ ਧੀ ਨਾਲ ਇਹ ਸਲੂਕ ਕੀਤਾ ਨਾ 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 ਇੰਜ ਧੀਆਂ ਨਹੀਂ ਜੇ ਵਸਦੀਆਂ ਇੰਜ ਬਹਿਣਾਂ ਦੇ ਘਰ ਆਬਾਦ ਨਹੀਂ ਹੁੰਦੇ ਬਰਬਾਦ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਘਰ ਅਗਰ ਆਬਾਦ ਕਰਨੇ ਹੋਣ ਤੇ ਫਿਰ ਉਤਲਾ ਬਟਨ ਵੀ ਬੰਦ ਕਰਕੇ ਉਹਨਾਂ ਦੇ ਘਰ ਜਾਓ ਬੜੀ ਇੱਜ਼ਤ ਨਾਲ ਇੱਜ਼ਤ ਦਿਓ ਇੱਜ਼ਤ ਲਵੋ ਅਗਰ ਕੋਈ ਗੈਰ ਸ਼ਰੀ ਮਾਮਲਾ ਹੈ ਗੈਰ ਇਸਲਾਮੀ ਮਾਮਲਾ ਚੱਲਦਾ ਪਿਆ ਤੇ ਰੁਖਸਤ ਵੀ ਲੈ ਸਕਦੇ ਹੋ ਅਗਰ ਕੋਈ ਛੋਟੇ ਮੋਟੇ ਮਾਮਲਾਤ ਨੇ ਨਿੱਕੀ ਮੋਟੀ ਗੱਲ ਏ ਕੋ ਖਾਣ ਪੀਣ ਪਹਿਣ ਦਾ ਰੌਲਾ ਹੈ ਤੇ ਇਸ ਗੱਲ ਤੋਂ ਤਲਾਕਾਂ ਵਾਲੇ ਪਾਸੇ ਨਾ ਜਾਇਆ ਕਰੋ ਅੱਲਾ ਨੂੰ ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਜਿਹੜੀਆਂ ਹਲਾਲ ਚੀਜ਼ਾਂ ਤੋਂ ਜਿਹੜੀਆਂ ਅੱਲਾ ਤਾਲਾ ਨੇ ਮੈਨੂੰ ਤੈਨੂੰ ਰੁਖਸਤਾਂ ਤਾਂ ਫਰਮਾਈਆਂ ਹਲਾਲ ਕੰਮ ਦੱਸਿਆ ਕਰ ਸਕਦੇ ਹੋ ਆ ਕਰ ਸਕਦੇ ਹੋ ਐਵੇਂ ਕਰ ਸਕਦੇ ਹੋ ਨਾ ਜਿਹੜੀਆਂ ਹਦੂਦ ਓ ਕਯੂਦ ਜਿਹੜੇ ਕਾਨੂੰਨ ਵਜ਼ਾ ਕੀਤੇ ਗਏ ਨੇ ਨਾ ਉਹਨਾਂ ਕਾਨੂੰਨਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਉਹਨਾਂ ਹਲਾਲ ਚੀਜ਼ਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਜਿਹੜੀ ਨਾਪਸੰਦ ਚੀਜ਼ ਏ ਉਹ ਤਲਾਕ ਏ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਹ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਆਪਸ਼ਨ ਤੇ ਦੇ ਛੋੜਿਆ ਏ ਲੇਕਿਨ ਮੈਨੂੰ ਨਾ ਪਸੰਦ ਏ ਮੈਨੂੰ ਨਾ ਪਸੰਦ ਏ ਆਖਰੀ ਹਰਬਾ ਵੀ ਇਸਤੇਮਾਲ ਕਰਨਾ ਏ ਕਿ ਤਲਾਕ ਨਾ ਹੋਵੇ ਤਲਾਕ ਨਾ ਦਿੱਤੀ ਜਾਵੇ ਕਿਸੇ ਦੀ ਬਹਿਣ ਬੇਟੀ ਦਾ ਘਰ ਨਾ ਉਜੜੇ ਸੈਯਦਾ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਕਰਕੇ ਆਈਆਂ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਇੱਕ ਰਿਵਾਇਤ ਜਿਹੜੀ ਤਾਰੀਖ ਦੀ ਕਿਤਾਬ ਅੰਦਰ ਮੈਂ ਪੜ੍ਹਿਆ ਏ ਨਾ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਵੀ ਮਗਰ ਮਗਰ ਆ ਗਏ ਆ ਕਰਕੇ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਪਿੱਛੇ ਖੜੇ ਹੋਏ ਨੇ ਨਾ ਸੈਯਦਾ ਅੱਗੇ ਦਾਖਲ ਹੋ ਗਈਆਂ ਪਤਾ ਨਹੀਂ ਅਲੀ ਮੇਰੇ ਪਿੱਛੇ ਪਿੱਛੇ ਆਏ ਨੇ ਨਾ ਕਿਉਂਕਿ ਉੱਥੇ ਬੀਬੀਆਂ ਥੱਲੇ ਵੇਖ ਕਰਕੇ ਕੰਧ ਨਾਲ ਲੱਗ ਕਰਕੇ ਟੁਰਿਆ ਕਰਦੀਆਂ ਸਨ ਇਹ ਨਹੀਂ ਕਿ ਰਸਤੇ ਤੇ ਆਉਂਦਿਆਂ ਹੋਇਆਂ ਵਾਪਸ ਜਾਂਦਿਆਂ ਹਰ ਚੀਜ਼ ਦਾ ਹੀ ਪਤਾ ਹੋਵੇ ਨਹੀਂ ਵੇਖਿਆ ਅਲੀ ਪਿੱਛੇ ਪਿੱਛੇ ਆਏ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ ਇੰਜ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਕੰਧ ਨਾਲ ਖਲੋਤੇ ਹੋਏ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਵੇਖਿਆ ਮੇਰੇ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਮੇਰੀ ਬੇਟੀ ਫਾਤਿਮਾ ਕੱਲੀ ਆਈ ਹੈ ਤੇਰਾ ਸਰਤਾਜ ਕਿੱਥੇ ਅਲੀ ਕਿੱਥੇ ਮੇਰਾ ਜਵਾਈ ਨਹੀਂ ਆਇਆ ਅਲੀ ਕਿੱਥੇ ਅਲੀ ਕਿੱਥੇ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਸੁਣ ਰਹੇ ਨੇ ਨਾ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਹਜ਼ਰਤ ਫਾਤਿਮਾ ਅਰਜ਼ ਕਰਦੀਆਂ ਨੇ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਬਾਬਾ ਜਾਨੀ ਮੈਂ ਅਲੀ ਨਾਲ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਕਰਕੇ ਘਰ ਆ ਗਈਆਂ ਇਤਨੀ ਗੱਲ ਕੀਤੀ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਫਾਤਿਮਾ ਮੇਰੀ ਬੇਟੀ ਫਾਤਿਮਾ ਅਗ ਤੂੰ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਕਰਕੇ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦੇ ਘਰ ਆਈ ਹੈ ਅਗਰ ਇਸੇ ਹਾਲਤ ਅੰਦਰ ਤੈਨੂੰ ਮੌਤ ਆ ਜਾਂਦੀ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਤੇਰਾ ਜਨਾਜ਼ਾ ਨਾ ਪੜਦਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਿਹਨਾਂ ਨੂੰ ਕਿਹਾ ਗਿਆ ਕਿ ਸੈਯਦਾ ਤੂੰ ਨਿਸਾਈ ਅਹਲਿਲ ਜੰਨਾ ਕਿ ਜਿਹੜੀ ਜੰਨਤੀ ਔਰਤਾਂ ਦੀ ਸਰਦਾਰ ਹੈ ਜੰਨਤ ਦੀ ਰਾਣੀ ਜੰਨਤ ਦੀ ਮਾਲਕਾ ਕਵੋ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਿਹਾ ਗਿਆ ਕਿ ਬੇਟੀ ਅਗਰ ਤੂੰ ਆਪਣੇ ਖਾਨਦ ਨਾਲ ਨਾਰਾਜ਼ ਹੋ ਕੇ ਮੇਰੇ ਘਰ ਆਈ ਤੈਨੂੰ ਇੱਥੇ ਮੌਤ ਆ ਜਾਂਦੀ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਤੇਰਾ ਜਨਾਜ਼ਾ ਨਾ ਪੜਦਾ
ایتھے آکھیا جاندہ کر لینے اولاد پوچھ لینے پھر تیدہ کر کے میں وسنا ہے اللہ اکبر اللہ اے ہو جے معاملات نینا میرا نبی بہنہ بیٹھیاں والا حضور نو بڑا خیال بڑا پیار دھیاں بہنہ دینال ایک بندہ آ جاندہ اینا مختصر بیان کرا ایک بندہ آیا کر کے کہنا حضور میرا بڑا بڑا گناہ اینا یا رسول اللہ کیا میرا گناہ بھی معاف ہو جائے گا کیڑا گناہ لے کر کے آ گئے ہیں حضور جی میں جن نے اپنی بیٹی نو زندہ درگور کر چھوڑے آئے اپنی ساری داستان سنائی اللہ اکبر تو سامی اکثر سماعت فرمائی ہوئے گی نا حضور میں اپنی بیٹی نو زندہ درگور کرنے والا حضور گڑے دے اندر اللہ دے نبی جی اے خو جیاں گلہ کیتیاں میرے دل تے اثر نہ ہویا ٹس تو مس نہیں ہویا میں انو گڑے دے اندر دفنا کر کے آ گیا ہن جدو قرآن کے اندر بی ای ذنب قتلت اللہ اکبر اذا الموءودۃ سئلت بی ای ذنب قتلت یعنی جدو او زندہ درگور کیتی ہوئی بچی سوال کرے گی نا او آکھے گی مینو کیڑا جرم سی میں دھی سا میرا ہور کوئی جرم نہیں سی صرف دھی ہونے دے جرم اندر مینو گڑے دے اندر زندہ درگور کر دیتا گیا اللہ دے نبی جی میری جان جاندی ہے نا میں نہ سارے عمل سارے برے کم سارے برے عمل او مینو معاف ہو جان گے لیکن میرا جڑا بیٹی نو زندہ درگور کرنے والا عمل ہے میرا یہ عمل معاف نہیں ہونا اللہ دے نبی فرمایا میرے نبی نالے روئی جا رہے نے نا رقیق القلب میرے آقا علیہ الصلوۃ والسلام اکھاں سامن بادوں دیاں جھڑیاں بنیاں ہوئیاں میرے آقا فرماندے نے صحابہ کہندے نے اللہ دے بندیا کیڑی گل سنائی جناب رسول اللہ نو روا چھڈیائی نا پیچھے ہو جا میرے نبی فرمایا صحابہ تو ساں پیچھے ہو جاؤ او میرے پیارے او میرے مٹھڑے دہیا مینو زبا دوبارہ بھی او واقعہ سناوے نا اے دے نال ایمان ودھدا اے اے خوجیاں گلاں سن کر کے ایمان ودھدا اے نا ہن تو توبہ کر لے یقیناً اللہ تیرے سارے گناہ معاف فرما دین گے اے وی گناہ تیرا معاف کر دیتا جائے گا اللہ اکبر کبیرہ بیٹی دے حوالے نال حضور نے سنیا حضور اتنا پریشان ہوئے رو رو کر کے نڈھال ہو جاندے نے نا اللہ اکبر کبیرہ ہن ایک بہن آئی میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول اللہ اکبر کبیرہ انہاں دا نام شیمہ اے نا جنہاں نو بی بی شیمہ آکھیا جاندا اے حضرت حلیمہ سادیہ انہاں دی بیٹی میرے نبی دی دودھ دی رضائی بہن رضائی بہن رشتہ کی اے صرف ماں دا دودھ پیتا ہویا اے او رشتہ اے نا رضا دا رشتہ سمجھ دیاں جانا ذرا جڑے رشتے حقیقی رشتے جنجے حرام نے محرم غیر محرم والا مسئلہ اے میں رضاعت والا مسئلہ بھی میں سارا او دیتے بھی سادر آندہ اے نا اے بھی رشتے انجے حرام حلال ہویا کر دینے نا اللہ اکبر اللہ اللہ میرے نبی دے کول آئی اے نا میرے نبی دے دربار دے اندر ایک بہن آ گئی اللہ اکبر کبیرہ او ویکھ میرے نبی دی سگی بہن آندی حضور تینو سلوک کر کے دکھان دے میرے نبی دی دل رضائی بہن آئی ہے سلوک چیک کر کیسا سلوک ہویا اے نا اللہ اکبر ایویں صاحب دل بزرگ کیا خوب انداز دے نال نقشہ کیتے نے نا حضرت شیمہ آئیاں نا آ کر کے کی کہندیاں نے کہندیاں نے سنو اے پیر پیران دیا پیرا توں بیٹھا اے وچ کچہری میں پردیسن دوروں آئی گل سن توں اک میری آکھ رہی پکڑن ویلے پکڑن والے اتائی ترس کرو مسکینا اتے مینو پکڑو نائی میں آ بہن رضائی اس دی جو سردار تو ساڈا تھوڑا بہتا حضرت تے ہے کچھ حق اساڈا کنا مان ہوندا بھینا نو کنا دل دے اندر مان ہوندا
کہ ویریاں تے ساڈا وی حق ہے. اللہ اکبر کبیرہ کہندی تاں پکڑ پاک نبی دے اونا کر سوار لیاندی. میرے نبی نے جڑا قافلہ پکڑیا اے نا اے دے سارے قیدی حضرت شیما نو سوار کیتا اے نا, حضرت خدمت وچ حاضر ہو کے اے فریاد سناندی. حضرت شیما گئیاں نے نا اللہ دے نبی دے کول, اسی غریب کنگال نمانے تسی سردار اچھیرے, درد دکھاں دیاں گلاں کرنیاں میں کچھ نال نہ تیرے. نکیاں ہوندیاں میں ویکھی سی تیری شکل پیاری, بڈیاں ہوندیاں آ کر ویکھی ہن میں دوجی واری. سن وے ویرا بدر منیرا تے عالم دے سردارا, میں ہاں بہن رضائی تیری تویں ویر پیارا. تو ساڈے گھر وچ پرویش پائی تے گلاں یاد کرائیاں. آکھیا ہوئے گا ویرے محمد میں اودوں وی تیرے کول ساں جدوں تینوں پہاڑ تے کچھ بندے اٹھا کر کے لے گئے, تیرا سینہ پھاڑیا ہویا میں شور مچایا. میں آکھیا اما ویرے محمد دا شکے صدر ہو گیا, سینہ چیریا ہویا, بندے قتل کر رہے نے, ذبح کر رہے نے نا. واقعہ شکے صدر دا جدوں ابتدا دل در آیا بنو ساد دے اس قبیلے دے اندر, آکھیا ہوئے گا ویرا میں تینوں اٹھاندی سا, میں تینوں چاندی سا, میں تینوں جھولے دیندی سا, میں تینوں لوریاں دیندی سا, میں تیرے لاڈ لڈاندی سا. ویرے آ تو نکا جیا میں تیرے نال محبتاں کردی سا نا, میں تینوں چمدیاں نہیں سا تھکدی, وہ گلاں یاد کراندیاں نے نا اینیاں نے. سن وے ویرا بدر منیرا تے عالم دے سردارا, میں آ بہن رضائی تیری تے تویں ویر پیارا. تو ساڈے گھر وچ پرویش پائی تے گلاں یاد کرائیاں. میں سیما میری ماں حلیما اساں ہاں تیریاں دائیاں, ماں میری تین دودھ پلاندی تے میں ساں تینوں چاندی, نالے محمد چاندی تینوں چکدی, نالے محمد چاندی تینوں تے سارا دن کھڈاندی. جے توں ہسے رسے کھیڈے تینوں میں بلاندی, تو گود وچ کھیڈدا رکھدا میں سو سو لاڈ وکھاندی. ہن توں بن گیا اے پیر جگاں دا, ہن ساریاں ہر شے تیرے قدماں دے اندر ہے. ہن توں بن گیا اے پیر جگاں دا تے مل گیا ای شان اچیرا, اصحاباں تیریاں پکڑ لیاں دا قوم قبیلہ میرا. قوم میری نے سفارش کرن لے آندا اے مینوں, چھڑ دے قیدی ہن پردیسی ترس جیاوے تینوں. لے لے نام تیرا میں ہن تک اے پینا ہی ہوندیاں نے جڑیاں ویراں دیاں تریفاں کری رکھ دیاں نے. میرا ویر میرا برا, کیا بات ہے میرے برا دی, کیا بات ہے میرے ویر دی. لے لے نام تیرا میں ہن تک صفتاں تیریاں گاواں, کری سلوک تو وانگ پھراواں میں قربان ہو جاواں. اونوں کی پتا سی اے تے او محمد نہیں نے نا, اے او محمد نے جنہاں نوں اللہ نے سب تو زیادہ رقیق القلب بنایا ہے, سب تو زیادہ نرم دل بنایا ہے. نیکی دا کوئی کم دے اتھوں جان ہی نہیں دیندے, لوگاں نوں پھڑ پھڑ کے آندے نے آ جاؤ چھڈ دیو جہنم دی اگ توں بچ جاؤ. جنہاں نوں جڑے کچھ لگدے نہیں نے انہاں واسطے بھی اتنی محنت کرنے والے اے تے ماں شیما جو آئیاں ہوئیاں نے نا. اللہ اکبر کبیرہ, قیدی ہو کے آئی ویرا تیرے وچ دوبارے,
ਇਹ ਗੱਲ ਸੁਣ ਕੇ ਛਮ ਛਮ ਰੋਏ ਪਾਕ ਰਸੂਲ ਪਿਆਰੇ ਮੋਢਿਆਂ ਉਤੋਂ ਸੁਣ ਬਹਿਣ ਦਾ ਮੁਕਾਮ ਸੁਣ ਬਹਿਣ ਬੇਟੀ ਦੀ ਇੱਜ਼ਤ ਅਜ਼ਮਤ ਮੋਢਿਆਂ ਉਤੋਂ ਕੰਬਲ ਲਾ ਕੇ ਪਾਕ ਰਸੂਲ ਇਲਾਹੀ ਕਿਹੜਾ ਕੰਬਲ ਕਿਹੜੀ ਚਾਦਰ ਜਿਹੜੀ ਬਤੌਰ ਦਸਤਾਰ ਅੰਬੀਆ ਨੂੰ ਨਸੀਬ ਨਾ ਹੋਵੇ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਮੋਢਿਆਂ ਉੱਤੋਂ ਕੰਬਲ ਲਾ ਕੇ ਪਾਕ ਰਸੂਲ ਇਲਾਹੀ ਕੰਬਲ ਪਾਕ ਮੁਜ਼ੰਮਲ ਹਜ਼ਰਤ ਇਸ ਦੇ ਹੇਠ ਵਿਛਾਈ ਨਫ਼ਰਤ ਕੀਤੀ ਅਸਹਾਬਾ ਤਾਈ ਗੈਰ ਮਜ਼ਹਬ ਦੀ ਮਾਈ ਕੰਬਲ ਪਾਕ ਮੁਜ਼ੰਮਲ ਮਲ ਹਜ਼ਰਤ ਕਿਉਂ ਇਸ ਦੇ ਹੇਠ ਵਿਛਾਈ ਨਬੀ ਕਿਆ ਨਾ ਨਫ਼ਰਤ ਕਰਿਓ ਤੇ ਜੇ ਟੋਰ ਲਿਆਂਦੀ ਇਹ ਹੈ ਬਹਿਣ ਰਜ਼ਾਈ ਮੇਰੀ ਤੇ ਮੈਨੂੰ ਰਹੀ ਖਡਾਂਦੀ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਸਹਾਬਾ ਤਾਈ ਪਾਕ ਰਸੂਲ ਸਹਾਰੇ ਅਦਬ ਇਹਤਰਾਮ ਸ਼ੀਮਾ ਦੇ ਪਾਰੋਂ ਅਦਬੋ ਇਹਤਰਾਮੋ ਸ਼ੀਮਾ ਪਾਰੋਂ ਚੜ੍ਹਦੇ ਹੋ ਕੈਦੀ ਸਾਰੇ ਭੈਣ ਜੂ ਆ ਗਈ ਹੈ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਜਾਣਦੇ ਹੋ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਬੀਰਾ ਜਦੋਂ ਛੱਡਦੇ ਹੋ ਕੈਦੀਆਂ ਤਾਈ ਹਜ਼ਰਤ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸ਼ੀਮਾ ਸਣ ਕਹਿਦੀਆਂ ਸਾਰਿਆਂ ਕਲਮਾ ਬੋਲ ਸੁਣਾਇਆ ਕੈਦੀ ਸਾਰੇ ਮੋਮਿਨ ਹੋ ਕੇ ਗਏ ਘਰਾਂ ਨੂੰ ਬਾਈ ਇੱਕ ਮਹੀਨਾ ਸ਼ੀਮਾ ਤਾਈ ਕੋਲ ਰੱਖਿਆ ਨਬੀ ਇਲਾਹੀ ਮਹੀਨਾ ਪੂਰਾ ਭੈਣੇ ਤੂੰ ਮੇਰੇ ਕੋਲ ਲੈਣਾ ਜੇ ਮੈਂ ਤੇਰੀ ਖਿਦਮਤ ਕਰਨੀ ਮੇਰੀ ਭੈਣ ਮੈਂ ਜਾਣ ਨਹੀਂ ਦੇਣਾ ਇੱਥੇ ਭੈਣਾਂ ਆ ਜਾਣ ਅੱਗੇ ਵੀ ਜਿਹੜੀਆਂ ਭੈਣਾਂ ਕਿਸੇ ਦੀਆਂ ਤੁਹਾਡੇ ਘਰ ਸਾਡੇ ਘਰ ਆਈਆਂ ਹੋਈਆਂ ਉਹ ਫਿਰ ਬਾਅਦ ਅੱਛਾ ਹੁਣ ਉਜਾਲਾ ਕਰਕੇ ਜਾਣਗੀਆਂ ਹਰ ਸ਼ੈ ਮੁਕਾ ਕੇ ਜਾਣਗੀਆਂ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਇੱਕ ਮਹੀਨਾ ਸ਼ੀਮਾ ਤਾਈ ਕੋਲ ਰੱਖਿਆ ਨਬੀ ਇਲਾਹੀ ਸੁਣੋ ਰਜ਼ਾਈ ਮੈਂ ਖਣਨਾ ਸੌ ਊਂਟ ਜ਼ਿਆਦਾ ਇਸ ਨੂੰ ਬਖਸ਼ਿਆ ਆਪਣੇ ਮਾਲੋਂ ਰਜ਼ਾਈ ਬਹਿਣ ਜੀ ਸੌ ਊਂਟ ਦੇ ਕੇ ਹਜ਼ੂਰ ਤੋਰ ਰਹੇ ਨੇ ਸੌ ਊਂਟ ਬਾਬੇ ਦਾ ਪਿਓ ਦੀ ਜਾਇਦਾਦ ਨਹੀਂ ਵਿਰਾਸਤ ਨਹੀਂ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ ਸੌ ਊਂਟ ਜ਼ਿਆਦਾ ਉਸਨੂੰ ਬਖਸ਼ਿਆ ਆਪਣੇ ਮਾਲੋਂ ਏਡੀ ਕਰੀਮੀ ਸ਼ੀਮਾ ਖਾਤਰ ਕੀਤੀ ਕਰਮ ਕਮਾਲੋਂ ਰਾਜ਼ੀ ਕਰਕੇ ਟੋਰਿਆ ਜਿਸ ਦਮ ਹਜ਼ਰਤ ਇਸ ਦੇ ਤਾਈਂ ਮੋਮਿਨ ਹੋ ਕੇ ਦਿਲੋਂ ਬਜਾਨੋ ਉਹ ਦਿੰਦੀ ਗਈ ਦੁਆਈ ਅਕੂਲ ਕੌਲੀ ਹਾਦਾ ਅਸਤਗਫਿਰੁ ਅੱਲਾਹ ਲੀ ਵਲਕੁਮ ਵਲਿਸਾਇਰਿਲ ਮੁਸਲਿਮੀਨ ਵਲ ਮੁਸਲਿਮਾਤ